صلاة ربي عليكم سلام صلاة ربي عليكم سلام مصطفى نبي الله إمام بسم الله الرحمن الرحيم بركة يونال يكرت بالله سما مسكانا يقباون ما يقوم دائم رحمته يردي بحضراቸው قديم بصحبه لا شريعة باقوم مصطفى نبي يملا وإمامه بلج بلو بيتاي يا محباه برك باند هزبي متى يمي سنتك تيوم يوقاون ما يستفروك لا روكم لا قربهم ذكرهم ينافك አይቶ አልጠገበውም ሂጃዙም ትሃሙ ሙስጠፋ ነቢ ሙላው ኢማሙ የየመን ላይ ዞባ የመካ ላይ ሳሳ ቀልበ ማርቆስ ሮን ገላን የሚያከሳ ልቤን ያዋለለው ኸበሩ ሲነሳ ትዝታው ሲረዱት ያስደርጋል ፋርሳ ወደታው ያጠግባል ሳይደርስ ሐራሙ ሙስጠፋ ነቢ ሙላው እንቅልፍም ያስጠላን ህልም ያስበላ ሶብርም አያሶብርም ቢሉት እንኳ ችላ እንርሳውን ቢሉት ይመጣል ስለላ ቀልብ ያቀዘቅዛል የትዝታው ጥላ ተመሐባው ጠጣ ሶፋና ዘምዘሙ ሙስጠፋ ነቢ ሙላው ኢማሙ صلاة ربي عليكم سلام صلاة ربي عليكم سلام مصطفى نبي ملا إمام عنجري حزبا نفش بستكبلا مسونا قنيتون حالون انديكلا يا محبا فرس تاجوال بطلا نفسيتم تنسى جلترتهم كالكولا بحجاز كبالي ايهون انديهم مقامو مصطفى نبي الله በጧትም በማታ ይገለገላል ለልጅ ለቤተሰብ ዑዝሩን ያስጠጋል የያዘው በሽታ ያዋለለዋል ወደፊት ሲነሳ የኋሊት ይላል ናለፈብኝ ይላል ስርፋው የለምለሙ ሙስጠፋ ነቢ በበልጭ ያለ ጊዜ የመሐባው በርቅ ለማሄድ ይነሳል ይመኛል ሩቅ ባለበት ይኖራል እንደው ሲናፍቅ እንዲሁ ይኖራልን እየፈጀ ስንቅ መች ይወጣ ይሆን የተጠማው ጥሙ ሙስጠፋ ነቢ ሙላው ኢማሙ በሽታውን ላውራ በሽሽግ በኪኔ የመሐባ ውጋት ልቀፈው በጎኔ አሞኛለን ብትል አላምንህም እኔ የታመመማ ሰው ይላሉ አኔ ዋኔ በሽሽግ አይቀርም ይገላል ማሙ ሙስጠፋ ነቢ ሙላው መሐባማ ያለው ይከሳል ገላው ጅስምም አይሆነውን እህሉም ቢበላው ነውርም አይፈራ ማንም ቢጠላው አንጀቱ ይነዳል እያቃጠለው መሐባማ ያለው ያስታውቃል ጅስሙ ሙስጠፋ ነቢ ሙላው ኢማሙ ጅብን እንቅልፍ ያስተኛን ህልም ያስበላ ቀልቦን ይወስደዋል ያረጋል ቀውላላ እንጨቱም ድንጋዩም ይመስለዋል ሌላ አስማእና ሰልማን አይሆኑም ለገላ ታልወደዱ በቀር እስቲፈስ ደሙ ሙስጠፋ ነቢ የሙላው ኢማሙ
ودت تونا تمر عند ليلى مجنون أتبرم نبر حياتني فجال سهر در لدر بمحبش قلوب بحب يسفر يتزتور قلب يشبرو يحب طرنيات هقرم يبرو تدرتون أفرسون هقرم يزورو يعلمون قوس محمد إمام مصطفى نبيهم الله إمام جب نور يفلقው ተመሐባው ጎያ ጌታው ብሎ ያለው አንተ ኑር ቡቃያ ሲሩ የዘለቀው ተከንዘል መክፍያ ተጌታው ያገኘው ሲራል ኹሱስያ በጌታው ሐድራ ዘንድ የቆመው ቀደሙ ሙስጠፋ ነቢዩላህ ኢማም جب عالم اللسوسيل يخلقه جليل عالم اللسوسيل يخلقه جليل بفيت ودده وتخلقه محكال يرسال انقاشا يدفعه براسو ليلهم قراج الله سنو نقصو عم بيهم مرسل ما قنيا نوسو يهدايا وبحر بسنا ومفزاسو سطوة ويالكم بكتبه وقلمو مصطفى نبيهم الله إمام صلاة ربي عليكم سلام صلاة ربي عليكم سلام مصطفى نبيهم الله إمام جبا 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 شتاهم يسقروا يا محبة وتجي ودتهم سبب شد بجب ودتهم ما سبب شبت بيرجي يا دري بسال نور ما يفجي يا ابو بكر صاحب يا عمر وداجي يا عثمان بالمال يا علي وندمو مصطفى نبي الله سلمان الفارس يماركو حبو ينافقوت شراب يتطاو محبو براعين تيمن يستنياو بقربو عامر اليمن مموتا بتاقبو ان احمد الهادي مدينة ختمو مصطفى نبيهم الله إمام جب بلال يا متاو تأرض الحبشة ارقب يا جوته سيقبا تواشا شرري تدرون يا رقلت قاشا يامبي وجالك يدها مشيشا بسمو تمارو أبونا آدم مصطفى نبيهم الله سيرو يترجى وباهلي وجه قلب حبو يا حضر لتهلو أتقب ودتاو يا سكران لرقال مكذوب جيتاو بلو يا لو أنت يا مقرب تهلو تقدم أنتنا إمام مصطفى نبيهم الله جب قنبارون يا زراو ودي أرض الحبشة مدينة تنيتو خير لنيا بشا يا مدينة ونقوس يا هلو منقشا بسمو يقومو عرش بيه وانفرشا بسمو ينورا لن انداي فرس علامو مصطفى نبي يوم الله إمامه جب مدينة تتقلو يا نور دنقوان عرش لا يا برال بمولاو أكوان بأحبابوش قلب شتاون دتان يا أحبابوش قلب شتاون دتان حب تزنبلو لأهل العرفان سكارى حيارى يا رجال مدامو مصطفى نبي الله إمامه يا محبة وتزارك فالبيا قرو يا وقا قالوا يا محبة وطار بحبشام يالونا الكم بقطر عند قليم بيالانا سمال دفر نمكوان يالتوقو يتوقو سمو حبشانا تالو ياولي وايك صندوق نكلهم مكذوبنا ونكلهم عاشق كلهم مستورنا وما يتوق كلهم محبنا وتاتقوم يدلق بدنقت يجوهال سيسماو نغامو مصطفى نبيهم الله
يا محبة وسرانا الله خصوصية يا محبة وسرانا الله خصوصية وسطو يستحوق قلب ظاهر مليا دوكيهتنا بيبي هون بقى قوية اقاتشو إليا لا يهون ممسايا ظاهر ممر الله يا وسطون أمامه مصطفى نبيهم الله إمام جعفر الطيار حبه يسدلكو جبل الأحد حبنا كنكو تتعاتو مال وهاي فلكو منبرو بالليوت ذاتو ينفكو زل ليوت يالك سالكو تبائمو مصطفى نبي الله إمامه ملايكة يكفوا بجبل الحراء بقرآن هدية يتبالو إقرا لخدم يالوات مدينة قرا ترقتون إمنيا الإسلام مامارا بارض البيضاء ميدا ستنا مقوم مصطفى نبيهم الله إمامه سماوي نقرأ لمدحو أزماري عيسان الزمان يمدحو نقراري عند أحمد الوراق عندنا أبو صيري عندنا ابن الرواح عندنا صرصاري مدحو يسكون الرمون الزامو مصطفى نبيهم الله إمام እጅግነው አዝማሪው ሒሳኑል ሐበሻ መድሕም ያሳምሩ ሞልተዋል ወጌሻ እኔም ተከታይ ነኝ በነፍሱ እንደ ውሻ ማዲሖቹ ዙምራ በሆነ አላህ ቤሻ እንደ አስሓበል ከህፎች ውሻ ቢሆን ስሙ ሙስጠፋ ነቢዩላህ ኢማም يا محبة مثال تمثل لي تجي مرحوني على فوت هقان استقجي مادحو كاريونا سالا في بجي بحضرا يالو سو تقبل وتجي مولا أمي تهتالي يالو سو بقدمو مصطفى نبي جيبا عيبا عند سرقار قوت محب وصفته عند سرقار قوت محب صفته سيد العالمين قانون وقلته أبو بكر صديق محكمة جاوبته عمر عثمان علي الدراج بالته يقروا صحابة سرقنيا ودمو مصطفى نبيهم الله إمامه عند سرقار قوت محب صفته سيد العالمين قانون وقلته أبو بكر صديق مكة جاوبته عمر عثمان علي الدايبة لبيته يقروا صحابة سرقنيا ودمو مصطفى نبيهم الله ويابا حسن بن ثابت يا مدحو أزماري عبد الله بن الرواح يقوم أقراري زبيرنا خالد حضرة وفكاري يا حضرة ومشرى نورون أنواري قلقل مشرى جبريلنا وخدام مصطفى نبيهم الله إمام ويابا محبة يتتاو بزنا وشاربو كلو يستاتال إفايهونم حبو يمي سراهم في تقار ربط عجبو كلو يستاتال حبو بتخربو عند ملامة بجل متامو مصطفى نبيهم الله إمامه وجبا وستاچو ترونا وتولو ميبالت يا ظاهر كاچو قلال نو سيسات انداي تاوقو ايهونم بقت اصلو مذهباچو يازو سيمت يا ابو بكر صديق نو اصلو قدمو يا محبا معنا لنقره باوقتي نستقامة قارا ليلالو جمارتي حالو يمرا لنقره باونتي كات مالت فجال نوات بالورتي سر الخصوصية علو بقدمو مصطفى نبيهم الله
محبة واصلنا ولما الله أحوال محبة يلوم كمال لمحبة سلنا مقام الرجال معرفة يا قيم ما وقزو الجلال محبة يلو وركنا مقام مصطفى نبي والله الله للتودي شهنده بل نبيون تكتل بمانم أحوال نبيني وددنا الله يوقال نبيني علاوك من قدي لكال بعدنا وبرنيا يلهم في سقام مصطفى نبي الله محبة الرسولنا الله مقدمة أنا الله أدركت الملكة علامة رسول سنسو ذكر وسيسمى سلمان الفارس حالين قرهم ذكر وانسيسمى ودك بقوم مصطفى نبيهم الله إمام ليلى مريم لو نبي لم يودي ليلى مريم لو نبي لم يودي زنبال لا تحكم من قدي نبي سيذكر رحمته سيوردي محبة وإمرا الموتات مولدي يا ولادون ورقانون ما عظموا مصطفى نبيهم الله إمام بمانم كان بيوان مولد مياوتا أنا خيرا يا غنيال مددون ما جاب من داونا ياتا تجيتا يساتا لمن دا تلقتا لاين ياو جنة بالال هدوتا مولد مياوتا تلقناو مقامو مصطفى نبيهم الله إمام مسكانا يقباو يخلق انجتا رحمته يورد بنبي ودتا بمولاهم يورد يجتا ودتا بنبي أهل البيت وجبطواتهم بماتا بصحابة ولا يورد بدمدمو مصطفى نبي يمولاو إمام صلاة ربي عليكم سلام صلاة ربي عليكم سلام مصطفى نبي الله جبا سموت الله سمقار يتدبالكو نبي مرسلون سمم يسنكو تزتاو اشكرون ينور السفكو تقوساتو تفسوتنا وسقاو ميالكو قرارتو نبات يميان سكسكو حكمة وبدرتو يتشكشكو زلالم تلبو حكمة من بالكو يتوحير قلانا تقنجم مفلكو عند جنة اقر حدراو يهدمكو ايالو نافكوتنا وتقاطرو يالكو مصطفى نبيهم الله تلقو نقاسي سنو بالالقاو يلا هيتاشكو بسرو يرقاو يشرعو مساسون يلا رقرقاو يسر والوقا درت يمي وقاو يشاوكم مطريس طيبا لاي بيافقاو بكرم بقواقورن رجتو افقاو بقولا بدقا لبلبو وقاو دباتنا درانيو اندارقاو ياسرقرقاو لبول اندانوقاو نقسم قاترام سرو يسرقاو برايا بيفات خلواونا الزقاو بانتو سم لفلف تهونا اللي عزي قم يم تكمجم قال ليله اللزي يانمچو سم كون لتراو انغزي جسمي ساي زنقا ساي درس مغوازي سمون كتبي بكند ما يازي بقومن بقامات بهدم نو حرزي አንቱን የተጠጋን አይነካው ትጋዜ ሳሙና እንዶዴ ገላና የዋንዜ ሙስጠፋ ነቢ ስሙላው ወጀበው የኸለቀው ጌታን ናት በቆሴ ወደው እኔማ ጉደኛው እንዴት አልወደደው ታምቢያ ተሙርሰል በርጁ የከበደው ውዱ ሶብራ ረዞን አስከሮ የሚወስደው ናላምርብህ አለኝ ባርሰው በነግደው አልሳካም አለኝ በወጣው በወርደው እነ አሕመድ አልሃዲን ውዱ ያሳደደው የጌቶች ጌታ ነው የነ አሕመድ አልበደው እነ ሙጃሂዱን ፍቅሮ ያጋደደው ዛሬስ ተውነቱ የኔ ልብ ወሰደ محب ستراو غراما يغردو مصطفى نبي مولا يا مصطفى ملاك دارست داراو
نحباب يتبالن تشمرو تاتكو لمدح تنسى قلمون سنتكو يشالون يهل تداركو سبحان بلو قربه مقرم وركو ليت كان باكنو نمباون فنتكو لفتو كره اللهم يايو يلم زلكو نورو بغنبارو يوتاو فلكو يستوالو يلم جمالون حقكو ሁሉም በጨረሩ ፈጋ ተደልቆ ጉበቱን አግለጦት በእንባ ተንሰቅስቆ ባጥንቱ የሄዳል ደሙ ስጋው አልቆ ምነው ፊትኩም ባየሁ አንዋረሁ ተንባልቆ ሩሑ በወጣች በመሐባው ስቆ ሙስጠፋ ነቢህ ሙላው ቆየ ከተጠጅ የናፍቆቱ ኸምር የቀመሰን ደፋውን እየከነተረ ወስዶ አንገበገበው የምሩን አሽከረ እነ አሕመድ አልሃዲን መዲና አሳፈረ አሁንም ያገዛን ላይ ለወነሐረ የለም የሚያመልጠው የሸውቁን አረረ መዲና ላይ ሆኖ በዕሽቅ የሚያሰክር በጀማ የጀማሉ ጥዮ የሚከነትር ውዱ ፈንጅ ዱሎ ታገር የሚያበር አገሩን ያረገው ፊ ቀልቢ ለኽያር በመሐባው ገሎ ጦይባ የሚፈክር እያደር በነጋ ይርቃል ሚስጥሩ የእኛ ጌታ ነቢን እጅግ ነው ነገሩ ወልይ በከሽፉ ዓሊም በሰጠሩ ዋይቶበት እያከለ ሜትሩ አሳስቡ አሽከሩን ብዙ አስምጧል ባህሩ ሙስጠፋ ነቢህ ሙላው ስንት ሪጃል አለ ፈተናው ያበቃ ከሪሙ የጋተው ሚን ኸምሪ ልሐቂቃ የተከፈተላት የሚስጥር ቤት ዕቃ ለመኽሉቁ ሁላ የሚሆን ጠበቃ በቀልቡ ላይ ወጥቷል ሽሙስ ልሐቂቃ በአንድ አስር ያገኛል ያህለ ሰው መሐመድ የእስልምና ዋልታ የኢማኑ ገመድ ለሱ የገባ ሰውን አይሻውም ዘመድ እሱ ነው ወኪሉ ቆላ ደጋ ቢሄድ የምትባሉት ዘርወተል ከማል የጅብሪል ጓደኛ የአላህ ባለሟል ሳጀበ ሳሙን አድርጎታል ስሙን ለወንጀል ስሙ የታወቀው ቀድሞ በአዘለ ዓለሙን ሳይደብር ረበል ጀሊል ሙስጠፋ ነቢህ ሙላው ሰይድ ሲጠሩ አሕመድ ረሱል የመዲናው ጌታ የአላህ ባለሟል ተሐረክ ተመወጅ በልዘንበል ዛትህ ብቻ አይቁም እንዳሊፈል ወስል ሸሪዓን እያሉ የሚግደረደሩ እንኳን ሊሻገሩ መግታያቸው ባህሩ መላይኮቹ ጋራ ሲያወርድ ጀባሩ ሶሉ ወሰሊሙን እያለ ሰጠሩ ጧት ማታን እያዩት ቁርአኑን ሲቀሩ አጀብ ማረግረግ ይበጃል መርቅኖ ለነቢ እያጨበጨቡ እየመቱ ልቢ አስመትተውታል የጦይባው ሐቢቢ ተበድር የገቡለት መዲና ግቢ ጃሬ ያለችወት የገቡለት ነቢ ተስየ ነበረ መቀበል በድቤ ስለትሽም ወይን አሏት አይዞች ደቢ ሐዲሱ ይሄ ነው አትበሉን እምቢ መስጠትና እውነተውና ነገርን ያረቢ አላህን ለመኑት በሉና ያረቢ የሐድራ ጎበዞች ዚክር ተቀበሉ ተጭብጨባ ጋራ ዘንበል በሉ ዘንበል ነው ሐድራ የሚያሳምረው ጃዕፈሩ ጠያር ነው ሐድራን የጀመረው አሉ ሰይዳችን ለጃዕፈር ትላለህ መልክህም ባህሪህም ምንን ትመስላለህ ዘንበል አለ ደስታ ይዞት ንፍረትም አልያዘው ሚርቃና ግዞት ለእኛ መንገድ ሆነን ይሄው ዝምታው ተው ጃዕፈር አይበጅም አለማለተው ሙስጠፋ ነቢህ ሙላው አሷሃባው መካከል ከፍ አለ ደረጃው መወዝወዝ ለመብቃት ይሄ ነው ማስረጃው ሙሒቦች ሲያረግዱ በነቢ መርቅ ነው አይበቃም የሚለው ልቡ ቢደርቅ ነው ወንድሞቹ ሁላ ባንድ ላይ ጀልሰው ዱዓ ቢያደርጉለት አላህ ቢመልሰው ሙላው በረዳን እየፈነደቀ መርፎም መትረየሱም በተንደቀደቀ ኢማን ለማጣቱ ልቡ ለመውለቁ በነቢ ኮርቶ ነው አለመደለቁ ምነው በቀረበት ሐድራ መደብለቁ ይሻለው ነበረ አለመኸለቁ ሙስጠፋ ነቢህ ሙላው ኢማም
تمخلوق الله جليل يمرتو سلمان مستزيل السو يتشتو عقالو سفتر بنور يتانتو صرير الكلمون جورو يدامتو خبرون سمتوت قلب يناوتو خبرو سيسموت قلب يناوتو مددهم يالقو لزي بغرف انا محل قبجنا حبر يلغرف وايتو مال زلقو سلفم خلف ودو ولا تانو يميان سفسف يميامرو جتاين اشرف الاشرف طرو ولا لا نو يلو مسفف بسولا يزلقج شريعة طريقة عندتا يبرا دم قولا حقيقة يجيتا حساتنا يمسترونك جنبارو بمسلو يمولا يجركا بصيريانا سوبلو كيف تركا واسيا درقجو يقام وجفيكا الناتو ياليجو مولد بهني يبكا سمو يميادينو كجهنم لانكا مصطفى نبي مولا وإما جبان اسوم مسايلم بمهتم بطوات لب محرقنا ويحب وتت مدحو يطافطال اندي معرفتفت نورو ينبرو تهزل بفيت يمسكن قلبنا يجنت شت تقباه ما يوتاو يفيدو كرمت محمد نقصو يديناችን ዋልታ እስቲ ለወዝወዘው በጧትም በማታ መቼም አይድነኛ ያዘይ በሽታ ስንት ሰው ሰከረ በሕቡ ገፈታ ቁረይሾች ጠልተውት ያለው ገልታ ገታ በድንጋይ ያስመቱት እጅግ ተንገላታ ተዱንያ የወጣው ትጥቁ ሳይፈታ አልናፈቀው የለም መላውም ናፈቀው አንዳንዱን ለይቶ ነፈይቶ ዘፈቀው እኔም በስሙ ልብ ያላለቅልቀው ጥቂት ልቅመስለት መቼውም አልዘልቀው ሰጀበ ስንቱን አስኖታል ባህሩ እየቀረቀው የቀለም መንፈረስ ልጓሙን በለቀው መካከል ቀረ ቃታው ሰነጠቀው ሙስጠፋ ነቢ ሙላው دكاون يطنا مادحوج هلو ناشرف الخلقنا وبمطلق يلالو ياسلك ساجوال كتهم يقلطالو مبلم يتوالو يبساكاكالو مبل متتنا ويسوسم يلالو مچما يتقبوت ينغبغبالو እሱም መሳይ የለም በኋላም በፊት የተከማተለውን ጀሊሉ ፊት በጀማሉ ኮዜ ቢነጠፍለት የጀማሉ ኮዜ ቢነጠፍለት በጀሊሉ ፍቃር ተቀመጠበት የጀሊ ተጀሊ ረሒቅ ጠጣ እንደወተት በስሙ ተሹሟል የሙእሚኖች ቤት ያን አላህ የመረጠው ተበኒ ቁረይሽ ተነጥፎ ጠበቀው የጀነት ፍራሽ ጫማውን ሳው ያወልቅ ሄደው በዓርሽ جليلو يسطو يلقنا شاشي يجنك خلو ودزون نشيشي مصطفى نبي والله إمام الله يرقوت يا مؤمن بركة بروك يا متايو يا محبة ولوغا وداجون قداينا وما جمل لا يوغا سفرا يما يمرتو محبة وسيوغا يا كفر لما بسنيو ليتنقا يا جاوتا سمو يا جاوتا الله حدوث الزقاقا السلام عليكم محمد قرسا ونجهل حضرا ليت يقسقسو جبريل قادهون ومنتهى ياسي درسو بچاهنا بالوقتاچن تقسو بتيكت جواتا حكمة قسقسو سو إلا سو نو إلا لنجي هدلم من دسو يانهون لا قدانا بمنقسقسو حالكهم يالجو جهنم يسنسو انقوال لأمة الأوري يميواسو طولو يمي درسو هدون لباسو سو زارستونا طولبين قسقسو وداجون يمياسين أبدين يسو مصطفى نبي يمولاو إمام يشومتو قميس بأزل يتلقاو تعدم بفتنة ونورو يزلقاو السو فترة بجو جهل لينافقاو እኔማ ጉደኛው እንዴት አልናፈቀው ወዳጁን ያስመራል ቀብር ሲያስጨንቀው አናባትም እናትም ሰው ሁላ ሲርቀው ሙስጠፋ ነቢ ሙላው ኢማሙ صلاة ربي عليكم سلام صلاة ربي عليكم سلام مصطفى نبي الله إمام صلاة ربي عليكم سلام
صلاة ربي عليكم سلام مصطفى نبي الله